اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صلی اللہ السلام علیکم توفیہ علیہ السلام مدد میں ناچیز ذاکر علی محمد زوار ظہیر عباس جعفری حاضر خدمت فیصل آباد میں دعا فرمانا مالک آئی دی پر خلوص ڈیوٹی محمد و آل محمد خالق اپنی بارگاہ دو شرف کو پر فرمائے. میرے نہایت واجب الاحترام سادات اور مومنین دا دور نزدیک تو چل کے آنا محمد و آل محمد خالق اپنی بارگاہ دو شرف کو پر فرمائے. اور میرے مالک دعا ہے کہ بانیان مالک مجلس دے مالک رزق مال جان عزت بخت اجمال اضافی عطا فرمائے. ذکر دا صدقہ جو کوئی بیمار نے بیماری کربلا دا صدقہ مالک انہوں نے صحت کلی عطا فرمائے. جو کوئی پریشان حال نے مالک انہوں نے پریشانی دور فرمائے. جو کوئی تنگ دست نے مالک انہوں نے تنگ دستی دور فرمائے. اپنی اپنی دعاؤں دی مستجابی واسطے امام زمانہ علیہ السلام دے ظہور دی تاجیل واسطے ایک سونی جی صلوات پڑھو. قبلہ کوئی ذاکری دعویٰ نہیں, کوئی علمی حیثیت نہیں, بڑی دور تو جناب دی زیارت شرف حاصل ہویا اور بڑا دل خوش ہویا کہ ماشاءاللہ جنگل دے وچ منگل لگے ہوئے نے میرے مولا دے. کیونکہ ہر کوئی بندہ یہ ذکر کروا بھی نہیں سکتا. قبلہ جس دے اتے اللہ علیہ محمد دا سب تو زیادہ کرم ہوئے نا وہی ذکر حسین کروا سکتا ہے. بہت مہربانی. ایک طالب علم ہون دی حیثیت نہ میرے نہایت واجب الاحترام ذاکر علیہ محمد جناب بھائی شاہد عباس رسید صاحب انہوں نے حکم دی تعمیل کر دیا ہوئے ہیں. میرے انتہائی واجب القدر جناب ذاکر علیہ ساجد کرام دے حکم دی تعمیل کر دیا ہوئے ہیں. تو آڑے جے عظیم مومنین دی زیارت شرف حاصل ہویا تو چند منٹ جتنا بھی سبق جناب سنانا چاہنا ہے اجازت تھوڑا سبق سنیں. صلوات پڑھ لو محمد والا. نعرہ تکبیر. ماشاءاللہ کافی حضرات تشریف فرماؤ. آل محمد خالق کا نام بہت بلند ہے, بلند آواز دینا. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, کل ایمان. نعرہ حیدری, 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 حسینیت, حسینیت, یزیدیت, یزیدیت, اہل بیت دشمنان لعنت, اہل بیت ہر دشمن لعنت. خشنودی امام زمانہ بلند کر صلوات. لو جی اپنی نوکری پاک دا آغاز چار لائنوں تو کرنا چاہ رہے ہیں. بہت عظیم عبادت ہے ذکر حسین. تھوڑا جا تعارف کروا دیا. نوح خان آدمی شوق کیا حسن سعادت میرے مامون نے, میرے استاد بھی نے. میں انہوں نے الحمدللہ ملک چور پورے ملک تو باہر بھی حاضری خدمت ہوتا رہنا. 13 سفر بھی توڑے کو الحمدللہ حاضری کرتے رہے ہیں. وقاص عسکری صاحب کو سردار علی عباس اڑا کو. تو جیسے بھی ٹوٹے پھوٹے الفاظ جناب دی بارگاہ میں ہدیہ کرنا چاہ رہے ہیں تو میں عرض کرنا کہ غم شبیر میں رونے سے بقا ملتی ہے. عظیم عبادت ہے ذکر حسین. غم شبیر میں رونے سے بقا ملتی ہے اور در عباس پہ جانے سے وفا ملتی ہے. بہت مہربانی, بہت شکریہ. غم شبیر میں رونے سے بقا ملتی ہے, غم شبیر میں رونے سے بقا ملتی ہے اور در عباس پہ جانے سے وفا ملتی ہے. اور چلے آئے جو حر کی طرح سر جھکا کر ایسے انسان کو زہرا کی دعا ملتی ہے. حیدری. جی میرا دل ہے کیونکہ ابتدائی مجلس ہے تو مولا دی قسمیں میرے استاد محترم حبیب رضا حیدری صاحب ارشاد فرماندے رہندے بیٹا ذکر حسین دے وچ ساہ لینا بھی عبادت ہے. مولا دی قسمیں میں شامت نہیں, میں بابازو کھلوتا, میں مطمئن کھلوتا. میں نے انجی لگ رہا ہے کہ میں لکھنؤ پڑھ رہا ہوں. مولا دی قسمیں تے بس ایک قصیدہ میں 2 دن آپ کو سنانے میں جلدی جلدی آ رہے ہیں. جی بسم اللہ. تو میں عرض کرنا کہ میرا خدا جسے اوج و کمال دیتا ہے, میرا خدا جسے اوج و کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. میرا خدا جسے اوج و کمال دیتا ہے بھائی جان, میرا خدا جسے اوج و کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. اور پرکھنا ہو جو کسی کو تو بس یا حسین کہو, پرکھنا ہو جو کسی کو تو بس یا حسین کہو. یہ وہ نام ہے جو شجرے کھگال دیتا ہے.
قصیدہ جناب نے میں سناواں بسم اللہ بی بی پاک سین سلام اللہ علیہ دی فضیلت بہت خوبصورت قصیدہ پنجابی زبان کا قصیدہ میری پسندیدہ قصیدہ اور میرے دل میں چاہتے کہ شاید جلدی جلدی جناب سنا کے تے طالب دعا ہوا ہے حسنین دی ماں حسنین دی ماں حسنین دی ماں حسنین دی ماں دو عالم وچ رب اک دی جیندی ہاں وچ حسنین دی ماں سونی حدیث پاک پیغمبر اولنا محمد و آخرنا محمد و اوسطنا محمد و کلنا محمد نبیوں دا سلطان نشاط فرماتا ہے کہ جڑی جنت ہے نا وہ ماں دے قدمہ تھلے کوئی توضیح نہیں کوئی تشریح نہیں ڈائریکشن نبیوں دا سلطان نشاط فرماتا ہے سرور دا فرمان جنت ماں بہت مہربانی بہت شکریہ مولا دی قسم میری اوقات نالوں زیادہ تسی میری فضیلت ہے فرمائیں اے حسنین دی ماں میں عرض کرنا کہ قدم قدم پہ میں ایک نیک کام کرتا ہوں بھائی جان قدم قدم پہ میں ایک نیک کام کرتا ہوں کیڑا میں علی والوں کا اٹھ کے احترام کرتا ہوں قدم قدم پہ میں ایک نیک کام کرتا ہوں قدم قدم پہ میں ایک نیک کام کرتا ہوں کیڑا میں علی والوں کا اٹھ کے احترام کرتا ہوں اور دیکھتا ہوں میں جہاں غازی عباس کا علم دیکھتا ہوں میں جہاں غازی عباس کا علم اس گھر کو میں جھک کے سلام کرتا ہوں صفین دا میدان واقعہ بڑے بچیاں بھی یاد ہے جناب غازی شہنشاہ عمر مبارک تھوڑی جناب مالک اشتر لگے کہ تسی عباس جنگ لڑ لو گے جناب پاک وفا علیہ السلام فرمایا تسی میں نو بابے کو اجازت تا ملن دیو میں دسا گا میں جنگ کرنی کیسی بلا تشبیش جناب حسنین کریمین شریفین دے ان اجازت لے جناب غازی عباس گل کی تھی کہ نبیاں دے سلطان تا پوچھ لے کل دے کل مان تا پوچھ لے میں دسنا تھی سروردی میرا رکھے آئے نا خود حسنین دی ماں سوڑی جی سلوات لو جی میرا ایک قصیدہ نا بڑا پسندیدہ میں جلدی جلدی دو قصیدے ہو جناب سنو لیں اس کے بعد چند ذکر صاحب اس کے بعد طالب دعا بی بی پاک فضا سلام اللہ علیہ دی فضیلت قصیدہ الحمدللہ کل میں بھائی جان پڑھیا الحمدللہ میری اوقات میں زیادہ میں فضیلت ہی ملی بی بی پاک فضا سلام اللہ علیہ دی فضیلت قصیدہ جب جناب بی بی پاک فضا تو پتہ چلا نا کہ نبی دا سلطان مدینہ دے وچ جلال نے نبوت کیتا تو بی بی پاک اپنی سلطنت چھڑ کے اپنی بادشاہت چھڑ کے تے مدینے ال ٹر پے حبش دے لوگ اکٹھے آ کے کہ تسی کتھے جا رہے ہو اپنی بادشاہت چھڑ کے اپنی سلطنت چھڑ کے تو بی بی پاک فرماندے نے میں حبش دے وچ لے کے حبش دے لوگاں تے حکمرانی کردی سا پاک محمد دے ویڑے جا کے جھاڑو دے کے فرشتیاں سے حکمرانی کرنا دی تو جی پاک بی بی فضا دی فضیلت قصیدہ میں سنانا چاہنا تو سونی جس سلوات سوال جگ تو وکھرائے
مقام فیضادہ جگ تو وکھرائے مقام فیضادہ جگ تو وکھرائے مقام فیضادہ پورا اسلام گھر محمد دا روز کردائے سلام سونے جی سلوات پڑھ لو بی بی پاک فضل جگ تو وکھرائے مقام فضادہ پورا اسلام گھر محمد دا روز کردے سلام فضادہ روز کردے سلام فضادہ کوئی توضیح نہیں کوئی تشریح نہیں ڈائریکٹ شیخ جناب دی خوبصورت سماعت آدھی رب جناتے درود ہے پڑھنا رب جناتے درود ہے پڑھنا تے زمانہ سلام ہے کرنا او شہنشاہ کریں دے شامل اپنی تسبیح نام فی نعرہ حیدری جگ تو وکھرائے مقام فضادہ پورا اسلام گھر محمد دا روز کردے سلام فضادہ روز کردے سلام فضادہ کس شان دی مالک ہے جناب سین فضا میرا رسول وجہ تخلیق کائنات عرش فرش زمین آسمان تمام چیزاں میرے مصطفیٰ واسطے خلق کی ہیں اللہ دا حبیب اللہ دی توحید دی تبلیغ دی خاطر گھر جو باہر نکلن تے تیار کر کے ٹورن والی دا نام ہے سین فضا جناب علی ابن ابی طالب اللہ دی توحید اپنے ویر دی رسالت دے پرچار کی گھر جو باہر نکلن تے تیار کر کے بھیجن والی دا نام ہے سین فضا جناب حسنین کریمین شریفین جوانان جنت سردار مالا جل بحرین طیب دے طاہر موتی اللہ دی توحید اپنے نانے دی رسالت اپنے بابے دی ولایت دے پرچار کی گھر جو باہر نکلن تے تیار کر کے بھیجن والی دا نام ہے شہر سین فضا بہت خوبصورت شعر جناب دی خوبصورت سماعت دی نظر جناب نے خوبصورت شعر سماعت کرنا چاہ رہے ہیں والی سونے جی سلوات پڑھ لو جگ تو وکھرائے مقام فضادہ پورا اسلام گھر محمد دا روز کردے سلام فضادہ روز کردے سلام فضادہ بھائی جان مولا دی قسمیں جتے کتنی بادشاہ دی پاک ڈیوٹی دا شرف حاصل ہوتا ہے نا تو میں شیر دی پہلو تمہیدن ایک عرض کرتا رہنا کہ دین اللہ دا ہے پہنچایا نبیہ نے بچایا علی تے اولاد علی بہت خوبصورت شیر جناب جناب دی خوبصورت سماعت دی نظر دین اسلام دی وقا دی خاطر پاک بی بی دی کاوش کیڑی ہے محنت کیڑی ہے کہ بد گیا انبیاء دے تکیرے ود گیا انبیاء دے تکیرے پیو پتر دے رکھو دے سجدے دو شام والے بازار دے اندر بھیڑ وچ ایک قیافے سلوات پڑھ لو ایک قصیدہ جناب نے سننا چاہنا مولا حسین بادشاہ دی شاندار بس اس تو بعد ذکر ہے ڈیوٹی میں تمام میرے استاد جی پڑھیا جوار حبیب رضا حیدری صاحب سے تو وہ میں جناب دی خوبصورت سماعت دی نظر کرنا چاہ رہے ہیں اس تو پہلے تمہیدن میں رکائی عرض کرتا رہنا کہ مانگو دعا حسین سے خالی نہ جائے گی
मांगो दुआ हुसैन से खाली ना जाएगी, बात इनकी खुदा से टाली ना जाएगी। मांगो दुआ हुसैन से खाली ना जाएगी, मांगो दुआ हुसैन से खाली ना जाएगी, बात इनकी खुदा से टाली ना जाएगी। तू मजलिस शबीर में आंसू बहा के देख, इतनी खुशी मिलेगी कि संभाली ना जाएगी। हैदरी दो मुहर्रमुल हराम इमाम हुसैन बादशाह पहला कदम सरजमीन करबला ते रखिया तो सरजमीन करबला दी आवाज आई, मौला मैं बंजर हाँ, मैं बियाबान हाँ, मैं ड्रकली जमीन हाँ। मौला हजरत आदम तो लगे हजरत ईसा अलैहिस्सलाम तमाम नबी आए, मौला मैंने आबाद नहीं कर सके। तो सरजमीन करबला दे सीने ते हाथ रख के बादशाह फरमाते ने तो मैंने पहचान मैं हुसैन। तो जी बादशाह जी गल की इमाम हुसैन बादशाह सरजमीन करबला दे नाल मेरा दिल में जनाब कसीदे की शक्ल सुनावा, तुसी सोहनी जी सलवात सुनाओ मोहम्मद वाले। बादशाह फरमाया ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਆਏ ਸਨ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ ਦਾ ਨਾਨਾ ਰਸੂਲ ਸੀ, ਨਾ ਕਿਸੇ ਦੀ ਮਾਂ ਬਤੂਲ ਸੀ, ਨਾ ਕਿਸੇ ਦਾ ਬਾਬਾ ਅਲੀ ਸੀ, ਨਾ ਕਿਸੇ ਦਾ ਵੀਰ ਹਸਨ ਸੀ, तो मैंने पहचानना हुसैन। तो जी बादशाह जी गल की जनाब दी खूबसूरत समात दी नजर सीधे जी सुनाना चाहना, तुसी सोहनी जी सलवात होर सुनाओ। बादशाह ने तारीफ फरमाया, पुत्र बतूलदा पुत्र बतूलदा तैनू मैं वसाना है, पुत्र बतूलदा तैनू मैं वसाना है, नूरियां नू तेरी मिट्टी अगे मैं झुकाना। बहुत शुक्रिया पुत्र बतूल दा तैनू मैं वसाना ते नूरियां नू तेरी मिट्टी अगे मैं झुकाना। भाईजान जेड़ा बादशाह पहला गल कीती ना सरजमीन करबला नाल ओ केड़ी के जेड़े तेरे डर काला टुरे हाथ खाली ने मेरे बूहे उत्ते खड़े बड़े ओ सवाल ने। आदम तो लगे हजरत ईसा अलैहिस्सलाम तमाम नबी जेड़े तेरे डर काला टुरे हाथ खाली ने मेरे बूहे उत्ते खड़े बड़े ओ सवाली ने। उन्हां सारे नबियां दी लाज नूं बचाना, सारे नबियां दी लाज नूं बचाना है, जन्नत तो वध के मैं जंगल सजाना। सुन जी सलवात सुनाओ मोहम्मद। पुत्र बतूल दा तैनू मैं वसाना है ते नूरियां नू तेरी मिट्टी अगे मैं झुकाना। मौला दी कसम मैं जिथे किते भी मालकां दी बारगाह च बस जी दो शेर मैं जिथे किते भी मैं ड्यूटी करता ना एक सीधा पढ़ता उस तो पहले तमहीद नहीं कर सकता रहना। एक पासे ज़हीराबाद की जिंदगी हो, दूसरे पासे आ शेर हो, मौला दी कसम शेर का वजन सिखाता है। सरजमीन करबला बोली मौला तुम एडे मुतमिन एडी तसल्ली। बादशाह जेड़ा अपना तारीफ फरमाया, बादशाह फरमाते ने कि पोतरा अजीम दाम खुद भी अजीम एडी ते तू बंजर नहीं खुद भी अजीम एडी ते तू बंजर नहीं जेड़ा मैं करीमा। तेरे नसीबानों में इंज चावधाना है, तेरे नसीबानों में इंज चावधाना है। नबी दे अल्लाह दोहानो बुलाना। पुत्र बतूल दा तैनू मैं वसाना ते नूरियां नू तेरी मिट्टी अगे दो शेर। एक
فضیلت دا اس تو بعد ایک مصیبت دا چند منٹ ذکر مثال طالب دعا انشاءاللہ زندگی باقی تو پھر ملاقات باقی پتر بطول دا تینوں میں وسانا ہے نوریاں نو تیری مٹی اگے میں چکانا سرزمین کربلا بولی مولا ایڈے مطمئن ایڈی تسلی بادشاہ فرماندے نے سرزمین کربلا تو مطمئن ہو جا میں تینوں مولا بناواں گا سرزمین کربلا بولی مولا مولا کی ہوتا ہے بادشاہ فرمایا میرے نانے دے قدمہ نے عرش مولا بنا دیتا میرے قدمہ نے تینوں کربلا مولا بنا دیتا مولا دی قسمیں میں باوضو کھلوتا ہے میں زوارہ مالکان الحمدللہ تڑی دعانا جڑی میں بین الحرمین جو خیرات ملی ہے میں جناب نے سنا کے اس تو بعد ایک شیر ہور چند منٹ ذکر میں صاحب مطالب دعا تو میں اس کہنا کہ میرا حسین میری چشم تر میں رکھتا ہے میرا حسین میری چشم تر میں رکھتا ہے عجیب سا ہے جو غریبوں کے گھر میں رہتا ہے بادشاہ فرمانے تو مطمئن ہو جا میں تینوں مولا بناواں سرزمین کربلا بولی مولا او کس طرح بادشاہ جڑی گل کیا کہ جدوں تائیں نہ کیتا آنا مینوں چین نہیں جنا تینوں کا پا چھکے پھر میں حسین جدوں تائیں نہ عبادت مکمل ہو جائے میرے بھائیاں دا خلوص احترام امام زمانہ اپنی بارگاہ میں شرف قبول فرمائے میرے نالوں کروڑ درجہ اچھا پڑھنے والے بھائی شاہد عباس بھائی ساجد صاحب اور ناظم القدر ذاکرین جناب خوبصورت سماعت دی خوبصورت ذکر دی سماعت فرمان گے پتر بطول دا تینوں میں وسان ہے تے نوریاں نو تیری مٹی اگے میں جھکا کے تو سرزمین کربلا بولی نا کہ بار بار کہ میں بنجا رہا بھائی جان تطہیر دے کعبے اندر بیٹھ کے گل جناب سید ہا کی بی بی پاک فرماندے نے سرزمین کربلا جے تو بنجا رہنا سی تے میں ایتھے کی لینا جیڑی گل بی بی پاک کی جناب عثمان بی بی فرمایا کہ یوسف حسین آدے سیر میں لٹاواں اسلام دے دو دربارہ قبلہ کو طویل مسائب نہیں بس دو دے دو وینڈ کرنے ہیں میں عرض کی تھی اسلام دے دو دربارہ اسلام دے دو دربارہ دو بی بیاں کھڑیاں رہیاں ایک دھی نبی دی دوجی دھی علی دی ہردوں میں
ਸਈਏ ਉਹ ਇੱਕ ਬੀਬੀ ਹੱਥ ਪਾਸੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਇੰਜ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਈ ਏ ਦੂਜੀ ਕਈ ਘੰਟੇ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਹੈਰਾਨ ਖਲੋਤੀ नारे तकबीर